بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل و شادہانی جمبر تا دیر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مڑداریں گوشداروکاں، مئے یک دو روچے غیر حاضری ءِ سبب کمکے ناگیگی بوتگ انت و نادراہی بوتگ انت و پمیشکا ما دیوان ءَ ساڑی نہ بوتگیں، بلے ما ارمانی بوتگیں کہ ما بیائیں دیوان ءَ باہر بزوریں، بلے دیوان ءَ باہر زرت کت نہ کتا۔ امیدیں کہ شما ہم دلان نہ کتا، پرچہ کہ عید ءِ نوبت بوتا و عید ءَ مردم پکنک، تر و تاب، دزگٹی، لوگ ءَ مہمانانی آہگ و گونڈوانی گوما دلگوشی، ایندگہ کارانی گوما گوشتواری و پیگواری ءَ مردم بلکنا مانگیشتا و دزگٹ بوتا، گوں دپگٹ بوتا و بلکنا شما نہ مارتا۔ بلے ایشی چہ باوجود مئے لہتیں گوشداروکاں مارا مئے حال گپتا کہ تو دیوان نہ کتا، مارا وش نہ بوتا، بلے مروچی ما یک رندے پدا دیوان ءَ ساڑی انت اور ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ مروچی پنچ شنبہ ءِ روچ انت و جون ءِ ماہ ءِ 20 تاریخ انت و ذوالحجہ ءِ مروچی 13 تاریخ 1445 ہجری انت۔ و اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ انت و گوما نگران انجینئر نصرت اللہ انت و مئے گوما تکنیکی کمکار خالد سہیل بلوچ ئیگ انت و سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ پہ دیوان ءِ تہا، پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما گومان جڑت کت کن ئے۔ دو وڑ انت، بزاں دو تہرا، دو طرزا، دو سورسانی ہما ردا۔ یکے شما تچک ءَ تچک مارا ٹیلیفون کت کن ئے، دیوان ءِ توکا وتی آواز ءَ، وتی گپاں، وتی ہیالاں، وتی لیکہاں، وتی دریں دانکاں ہوار کت کن ئے، ٹرانسمیشن یا ٹرانسمٹ کت کن ئے، گڑا ہمے شنگکاری ءِ ردا، ہمے شنگکاری ءَ شمئے توار ہم شنگ و تالان بوت کت کن۔ گڑا آئی ءِ واسطہ شما وتی دستاں مہ پل ات، وتی نرم و نازرکیں لنککاں۔ من ٹیلیفون نمبر 0852 411779 ءِ سرا، بزاں 0852 کہ اے تربت ءِ کوڈ ایں، بزاں لینڈ لائن نمبر ایں، 0852 ءَ چہ رند 411779 ءِ سرا شما گوانک کت کن ئے، شمئے آواز ہوار بوت کت کنت ایں، ما وتی جند ءِ دیوان برمش ءَ۔ و ہمے دابا اگاں کسے کلوہ راہی کنگ لوٹی، موبائل کلوہ راہی کنگ ءِ ہاترا، گڑا وتی موبائل ءِ نبشتہ جاہ برویت، وتی نام، جاگہ ءِ نام و کسانیں دکہے ءَ پد وتی ہما ہیال داریں و وتی چہر و شبین داریں، وتی دریں دانک، وتی مرواردیں دانکاں، وتی گپ و گشتن و بتلاں راہی بکن۔ 031724467 و 60 ءِ سرا، 0317 244 67 60 ءِ سرا۔ گڑا شمئے بزاں بہرہ مندی اے دوئیں وڑا بوت کت کنت۔ نوں ما کائیں دیوان ءِ تہا بنداتی چندیں دانکانی نیمگا۔ مڑہداراں، اے بنی آدم ءِ مجگ ءِ بودناکی انت کہ اے پٹ و پول کنت۔ اگاں مردمے ہچ زانگ، ہر چیزے کہ زانگ لوٹیت، گڑا آئی ءِ مجگ دلگوش کنت و چیزانی جندا سرپد کنت۔ بلے ما بچاراں کہ وہد و پاس ءِ ہمراہی ءَ وہد بدل بوان بنت و بلکنا آئی ءِ توکا وہد کہ بدل بوان بیتیں و یقیناً نوکیں دورے بنگیج بیتیں و پاکیں ہاوندا اے کہکشان و ساوڑ و درستیں دنیا ءِ سازتگیں چیزاں کہ اڈ کتگ ات و سازتگ انت و آیانی تہا پیش دار بوتگ انت کہ ہمک ہما چیزے، ہمک چیزے یک وہد و ہما نوکیں موسمے ءِ تہا بنگیج کتگ انت و وہد و پاس جنزان کن انت و آیانی رنگ و دروشم بدل بوان بنت، بلے ہما بن ہشت بدل نہ بیتیں۔ بلے نوکیں دور ءَ نوکیں واہگ و لیکہ وہد و پاسانی ہمراہی ءَ ہمراہ انت کہ چاگرد ءِ انساناں لاچار کن انت کہ آ دیما روان بہ کن انت، و وتی ہما زند و چاگرد ءِ تہا نوکیں رنگ بیارنت و آ راج کہ وتی زانت و کرداں نوکیں دور ءِ تہا رجان کننت و آ راج سوبمند بنت و وہد ءِ ہمراہی ءَ آیانی زند ءِ آسراتی و چیز زیادہ بوان بنت و آ نوک ءَ چہ نوکتریں آسراتیانی شوہاز ءَ نوکیں دہر و نوکیں دورے ءَ کارنت و آ نوکیں چیز اڈ کننت و نوکیں آسراتی کارنت، بلے وتی ہما دود و ربیدگانی مدام ہیالداری ءُ پاسداری ءَ کننت، چیا کہ دود و ربیدگ پجار انت و ہر یک راجے ءِ دود و ربیدگ جتا انت۔ اگاں راجے لوٹیت دیمروی بکنت، نوکیں و نوکتریں ہما جدیدیت بزانت ءَ آ سرپد بہ بیتیں، گڑا پیسرا وتی ہما جند ءِ تہا یک بدلی یے بیاریتیں۔ وانگ و زانگ و چاگرد ءِ دنز و موج و ہما سردی و گرمی و وشی و شادہی و سکی و سوری ءِ رازاں سرپد بہ بیتیں۔ سگگ اوپار ءِ ہما مجگا بزانت و سگ و اوپار ءِ مجگا بزانت یا سگگ و اوپار ءِ مجگا بزانت و وتی ہما کرداناں دیما بیاریت و پدا اے دگہ تک و پہناتاں آ نوکیں دورے آورت کنت و ہما وہدا چاگرد ءِ مردم ہما کرداں بمارنت و بگندنت کہ ہما نوکیں کرد و کار و نوکیں چہر و شبین و نوک بنگیجیں جاور مردماناں لاچار کننت و ہما نوکیں دور ءِ ہمراہ و ہم ہیال بنت و نوکیں دور ءِ بنگیج بیت۔ نوکیں دور ءِ بزانت اے ناں کہ انسان وتی ہما دود و ربیدگ و پچ و پوشاک و ورگ و چرگ ءَ نوکیں دروشمے بدنت یا چو یورپ و امریکہ ءِ ہما گوریچانی دمگانی پچ و پوشاکاں وتی بکنت یا وتی ہما لج و آپ ءَ دور بدنت یا وتی ہما گد و پچاں جاگہ ءَ ہما یعنی کہ ہما دروشم ءِ ہما گد و پچاں ءَ گورا بکنت، بلکیں نوکیں دور ہمائی ءَ را گوشنت کہ زند ءِ آسراتی ءِ تہا یک بدلی یے بئیتیں و زند وشحال و جاگہ ءَ، بلکنا ما گندیں کہ زند وشحال بہ بی، گڑا ہما جاگہ وش بی، گڑا ہما جاگہ کہ وش بی، گڑا آودے نندوکیں چاگرد ءِ جیڑہ گیش و گیوار بنتیں۔ و ہمک انسان ءَ چہ نوکیں آسراتی و بدلی ءَ ہما سوبمند و آسودگ بہ بیت۔ بلے پہ نوکیں وہد ءِ دیمروی ءِ واستا تپاکی و زانت و علم ءِ ضلورت انت و سوبمندی ءِ کلیت وانگ انت۔ بہرحال، ہردیں کہ ما وانیں، گڑا یقیناً ما سوبمند بیں و کامیابی و کامرانی چوشیں چیزے نہ انت کہ وت بیت و تئی کٹ ءَ بہ کپیت۔ بچار بلوچی زہگے ترا پہ عیبیں سردری۔ بلے ما گندیں کہ سوشل میڈیا ءَ وڑ وڑیں اپلیکیشنز استاں کہ اودا بلوچ ءِ زہگ، بلوچ ءِ چک، جنین کہ استیں اودا سردریں، بلے آ اے سردری ءَ را کمار کنگ ءَ نہ انت، آ بلکنا بس وتی ہما فالووراں چارگ ءَ انت۔ آ وتی ہما زر ءَ چارگ ءَ انت، آ وتی ہما شہرت ءَ چارگ ءَ انت، آ دود و ربیدگ و اللہ ءَ چہ بے ہیال انت۔ بہرحال، بترسے چہ رب ءَ و بترسے چہ وتی، بلکنا ہیال بدارے وتی بلوچی دود و ربیدگ ءَ۔ انچو کہ من پیسرا گوشت کہ اے بنی آدم ءِ مجگ ءِ بودناکی انت کہ اے پٹ و پول کنت۔ اگاں مردمے ہر چیزے زانگ لوٹیت، گڑا آئی ءِ ہما مجگ دلگوش کنت و چیزانی جند ءَ سرپد کنت، یات کنت و رکینت کنت و ہمے رنگا آ مردمے سرپد بیتیں۔ پہ اے کارا اولی قدم ہورتچاری المی انت۔ وہدے کہ ما چیزانا چاریں و وانیں و مارا زانت و سرپدی رسیتیں، اگاں ما پدا بچاریں، مئے زانت گیشتر بیتیں و ما زانتکار بیں۔ اگاں ما پدا بچاریں یا بوانیں یا پدا ما چاریں یا وانیں، بلے ایشاں ما اشتاپیں۔ ما زوت زوت زانتکار بوگ لوٹیں۔ یکبرے چیزاں چاریں، کم وانیں، بلے دلگوش نہ کنیں، سرپد بوگ ءِ کوشست ءَ نہ کنیں ءُ وتارا سرپد ءُ زانتکار پہمیں۔ اگاں ما بلوچی زبان ءَ گپ کنیں، گڑا اے مئے پت ءُ پیرکانی زبان انت ءُ ایشی ءِ وانگ، زانگ، وانینگ ءُ زندگ دارگ مئے راجی ءُ اولی ذمہ واری انت۔ اگاں ما ابید ءِ بلوچی ءَ دری زبان ءَ گپ کنیں، گڑا ما سرجم بلوچ نہ ایں۔ گڑا ما سرجم بلوچ نہ ایں۔ بلوچی زبان بلوچاں ربیدگانی یا ربیدگانی حساب ءَ سرجم ءُ جتا کنت۔ مرچی ہرچ مردمے کرا گوانکو دامگ استیں ءُ ہرچ مردم واٹس ایپ، فیس بک، یوٹیوب ءُ دگہ دگہ اپلیکیشنز کارمرز کننت ءُ ایشانی سرا بلوچی وانگجاہاں بلوچی دیوان ءُ بلوچی تاکدیم ہم ہست انت۔ بزاں بلوچی دربرگ ہچ گران نہ انت، بلے بئے ایش انت کہ ما وانگ بلوٹیں۔ اگاں ما بچاریں کہ واجہ سعید ساحل، واجہ عبدالستار ءُ واجہ ایم شکاری ءِ وڑیں مزنیں زبان زانتکار ءُ دگہ ہم زبان زانتکار ءُ استاد ہست انت کہ آ ہرچ دروشم ءَ بلوچی وانینگ ءَ انت۔ وانگ ءُ زانگ یک روچے ءِ، یک ہپتگے ءِ یا یک ماہے ءِ کار نہ انت، بلکیں یک دراجیں ءُ پاداریں کارے ءِ نام انت ءُ اے چما وہد ءُ دلگوش ءُ پگر لوٹیت انت۔ پمیشکا ما اشتاپ مہ کنیں، وتی ہما بودناکی ءِ حساب ءَ وتی زبان ءَ بوانیں ءُ دلگوش بہ کنیں ءُ کدی آئی ءَ را یل مہ کنیں، بلکیں جنزان بہ کنیں۔ زوت ہما وہد کیتیں کہ ما وتی زبان ءَ زبر بیں۔ مڑاداراں، ما مرچی ہمے بنگپ ءُ ہمے سرحالانی سرا گپ جنگ ءَ ایں کہ ما وتی دود ءُ ربیدگ بے ہیال کتگاں، ما دری دود ءُ ربیدگ زرتگاں، ما وتی جند ءِ زبان بے ہیال کتا، ما دگہ دری زبان کارمرز کنگا ایں کہ مئے دود ءُ ربیدگ ءُ زبان ءُ زبان زانتی پد کنزانیں ءُ مئے چک انگریزی ءَ بلداں، مئے چک اردو ءَ بلداں، مئے چک عربی ءُ فارسی ءُ پرنچ ءَ یا ڈچ ءَ بلداں، بلے وتی جند ءِ زبان اش گار ءُ بیگواہ کتا۔ یک ٹیلیفونے گوں من جڑتا۔ جی، السلام علیکم۔ جی، گلزار شاد، وش اتکے، عید مبارک بہ بی ترا، عید چارمی روچے مرچی۔ جی، بالکل۔ نا، نا، ہچ مسئلہ نہیں۔ نا، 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 تو مئے واجہ ئے، تو مئے گوشداروک ئے، تو قابل صد احترام ئے۔ ما ترا دائما، ما گوشاں کہ چما چی ردی بوتا، شمئے سوت ءُ پربندے اگہ چمے کرا نہ بوتا، گو آ شمئے گوشاں نہ کپتا، شما لوٹ کتا، مارا پہل بکنے۔ نیست۔ جی آؤ، آؤ، انٹرنیٹ ءَ نیست، جی آؤ۔ جی، دگہ حالاں دے، چون گوزگا ایں، چون گوستا عید؟ شکر سر۔ جی، وت قربانی کتا یا نہ کتا؟ بلے سر۔ ہاں، چی گرانڈی کشتا پسے؟ ہاں۔ اچھا، پاچنے جندے پسے چک بوتا اگہ نا؟ ہاں، بلے، بلے۔ ہاں، آ دگہ بوتگاں گرانڈش وارتا۔ گرانڈے گوشت پر گرمیں، پدا موسم بھی سک گرم بوتا یا عیدا، ٹیمپریچر 49 تک، 48 تک، 50 قریب آتکا۔ جی۔ ہاں، جی ہاں، بیماری ہمیں کہ باقیات استاں، اے گند و گسڑ و لیمڑ و گٹر یا گندگی استاں، ہمودا گندگی بیت کہ اودا آبادی بیتیں، بلے گندگیانی ٹکانہ جنگ، زیرو ویسٹ سرا ما بایدیں ببیں اور اشاناں ٹکانہ بجنیں، اشاناں بن بدییں اور اشاناں چہ دگہ کار بگریں اور ریسائیکل بکنیں، ما گڑا بیمار نہ بیں، ما نادراہ نہ بیں۔ بہرحال اے گپ تئی راستاں، بلے دومی نیمگا ما دود و ربیدگانی بارا گپ جنگا ایں، وتی جندے زبان ما بیال کتا، وتی جندے پچ پوشاک ہم بیال کتگاں۔ جی۔ انو مئے یکے یا بلکے اگہ پیروکے اگہ پتے ادا اللہ تعالی وتی مال کتا دپنے۔ جی، جی۔ ما گوشاں مثال مئے پیرین ء حساب گوشتا، حساب گوشتا، چو بوتا۔ جی، جی۔ گوشی آن ء یلہ دے، آ دگہ وقتی بوتا۔ جی، بالکل۔ ارے گڑا باندا رو تو مرے رو گڑا تئی چک ترا گوشا، آ دگہ وڑے مردم بوتا، ارے یلہ دے برو۔ جی، بالکل صحیح گوشے۔ انو مئے چک نروا وتی پیروکانی و بلکانی و۔ جی۔ او پدا نہ خاص کہ مات چیزے واپس بوتا، آئی پاتیا نہ دیاں۔ جی، راستے۔ او وت یلہ داتا۔ یلہ داتا اور ما دگہ ہمے موبائل ءِ دمبا کپتگ انت، ہمے سوشل میڈیا ءِ دمبا کپتگ انت، جی، فلم کش انت۔ جی، جی، جی۔ اور مئے چیز نہ انت، نہ، اگر کسے یک تقریرے بکن، یک گپے شر، یک چیزے بیار، شعر و شاعری شر، اسلام شر چیزے۔ جی۔ بس ناجا بس دیما کمبلے توکا تو گوننگو۔ جی۔ آپ کر رہے ہیں گوننگو چمانی توکا انت بس۔ بالکل، بالکل صحیح۔ مہمانی بے مردمی بے، جی۔ اپدانیا موبائل گو۔ جی، بالکل راست۔ ما تو دود ربیدگ باز دور دور داتا۔ بلوچ قوم میں تاریخی قوم ہے نا۔ جی، بالکل۔ بلے ما لالچ فیل کنگا، وتی قوما، وتی ہما ناما، وتی کمزور کنگا۔ بالکل، بالکل۔ ما وتی ہما، چے گوشنتے، کہ وتی زرے واسطہ ما وتی دود و ربیدگ بیال کتا، ما وتی شہرت واسطہ وتی دود و ربیدگ بیال کتا، ما پہ وتی شہرت واسطہ یا زر واسطہ وتی زبان بیال کتا، ما وتی بلوچی گار کتا۔ جی، لک ہزار وار منت وار۔ جی۔ گڑا اے ساعت شمئے کرا۔ سر، ما از کارایا ما دوسرے نیمگا زمبادے بونگے۔ بلے، بلے۔ ما بھی رستگو۔ بلے۔ یہ سلنڈر ادا اودا مزن اللہ کے بچے نے بچانے بھی سلنڈر ادا دور زیادہ دور جتا ادا اودا مر درکا۔ بلے، بلے۔ یہ دیوار کو نظام آوتی اللہ کی ہوتی ہما جندے زانتے کی سارا۔ جی، جی۔ اللہ تعالی۔ جی، بالکل۔ تو دیوار کو بس خود کباب ہو۔ جی، اوف۔ میں دیما۔ اوف۔ پدا آسے گاڑی آ تو آسے گاڑی آ گڑا آپ جا، جا، جا ختم بو مچارے بلائیں مرد پورے کنی تو سب سے بچتا۔ مرد زور جتا کہ میں انگلار نہ، ہمیں سینہ تے درخت تو بازی پر درخت نہ کتا نا۔ اوہو۔ گاڑی سب کپتگا، بنا کپتگا۔ یہ مخلوق ویڑی کنگا ہے۔ لکے اللہ لکے سی۔ جی، بالکل۔ دگہ جنے کہ منی وڑے کمزور دلی ہے، تو شہرت چاہیے پیدا کو کی گاڑی کی بنگتا، مردم بلکہ مبن ڈیورا ہے، کتا کباب ہے۔ اوف۔ اچھی گاڑی جا، اچھی گریجی کو کار کو۔ جی، جی، وہ راست۔ مردم دل تو۔ آؤ۔ ما وتی بچکل زور توار کت، اڑے برین میں دل نہ سجی بنی چی کنے؟ جی۔ اللہ کو میں دست نرسی نا۔ نرسی۔ جی، جی، بس یہ موت انچو بوتا۔ بس ہستے۔ جی، جی، جی۔ جی، لک ہزار۔ جی، بالکل۔ جی، اللہ چہ قدرتی آفاتاں چہ بہ رکینی، اللہ مارا بہ بچارین۔ اور جی، جی، انو تو منا بگوش کہ بلے، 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 تو بگوش کہ ریڈیو، جی ہاں، انو ریڈیو توار صاف ہے شمے کرا؟ بمبو ہے۔ اچھا، کجا سوت انت؟ ہاں، ہاں، تئی لک ہزار وار منت وار۔ اے ساعت تو، جی، اے ساعت ترانگا یا جستی کنے۔ اے ساعت تو تہنا نشتہ ریڈیو گوش دارگ ءَ؟ گونڈو واب انت۔ تو تہنا نشتہ کہ ریڈیو گوش دارگ ءَ، گپ جنگ ءَ۔ گڑا بجلی ہستیں اے ساعت ءَ؟ نہ سر، ما ہمے سولر مولر چلانگ ءَ بیٹری ءَ۔ بلے، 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 ٹھیک ہے۔ منا آسیگی مکن دردانگ۔ منا آسیگی مکن دردانگ، پھر رنگ پر منا دیوانہ۔ جی، شر۔ گوشدار اے جوانیں پربندہ سبزل سامگی ءَ۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ مڑاہداریں گوشداروکاں، شما کہ ہر جاہ و ہر کجا چہ منا گوشدارگ ءَ، شما ہم بہر زرت کت کن ئے۔ وتی دود و ربیدگ، وتی بلوچی زبان ءِ زندگ دارگ ءِ بارہ ءَ ما گپ جنگ ءَ ایں و شما ہم وتی ہیال و لیکہاں دات کت کن ئے، انچو کہ واجہ گلزار شاد ءَ رنگ کتگ ات و دیوان ءَ بہر زرتگ ات و آئی ءَ گپ جت۔ امیت ہے کہ شما ہم مارا گوش دارگ ءَ ئے و شمئے ہم نمبر لگت کت کنت ایں، بلے شما وتی دستاں مہ پل ات۔ 0852411779 ءِ سرا یا منی جند ءِ نمبر ءَ 03318117465 ءَ ہم بہر زرت کت کن ئے۔ ما پر امید آں کہ منا گوش دارگ ءَ انت، شاہی تمپ ءَ چہ جنید نور شاہی تمپی و گوں منی گوہارانی ہمراہی ءَ و ہمے دابا چہ آپسر ءَ مارا شمع مسکین گوش دارگ ءَ انت، تہنو ایوکا، و ہمے دابا مارا گوش دارگ ءَ انت۔ مروچی من انچو سما بی کہ بانک نازش ہم مارا گوش دارگ ءَ انت۔ اگاں گوش دارگ ءَ نہ انت، گڑا لازم آئی کرا نگیگیں جاور بنت۔ نگیگیں جاور ءِ مقصد اش انت کہ ریڈیو خراب انت و یا کہ آ ریڈیو کہ گیس لوٹی، آئی را گیس پکار انت کہ کجا گیس رسیت انت۔ بہرحال، گیس ہر جگہ رسیت انت۔ و ہمے دابا واجہ، ما بگوشاں، عبدالرشید ڈنڈاری ہم مارا گوش دارگ ءَ انت۔ پیر بخش ناز ہم مارا چہ آپسرا گوش داریتیں۔ و ہمے دابا مارا گوش داریتیں چہ زور بازار چہ حیدر علی۔ ما اے واجہ ہم گوں دل ءِ جہلانکا منتوار، واجہ عزیز ڈولی ءُ آئی لوگ لوگمان ءِ مردمانی ہم لک ہزار وار منتوار۔ گڑا تنا وہدا تک شمئے ٹیلیفون کہ نیا انت، گڑا رویں دگہ یک وشیں و زیبداریں پربندی ءِ نیمگا۔ شمئے تبان کنیں وشنود، ہرچی کہ خالد ءِ دست ءِ نما اشارہ ءِ سرا بیتیں، گڑا ندر بیتیں شمئے ناما اے جوانیں پربند۔